يار دوست مون واري کي ڪال ڪيم جام ڏينهن ٿيا آهن رمضان هلي ويو اڄ آخري قدر جي رات آهي ڪال ڪريان ڏسان اچي ته ڪو ٻه ٽي منٽ ڪچهري وچهري ڪريون پوء باقي ڳالهيون پوء ڪنداسين پهرين ڪال ڪيونس ٿا نمبر الائي ڪهڙو هو زيرو ۾ هو الائي ها زيرو ۾ 0300 صحيح ملي ويو. سلام عليڪم ڀاء. خير خير امن لڳو پيو آهي يار تون واندو آهين يا؟ ها ها پوء يار اچ مون واري هن بنگلي تي اچ. ها يار ٻه ٽي منٽ ڪچهري ڪريون ٽائيم ٿي ويو آهي پاڻ کي يار ملندي. ها ها تون جلدي اچ بس آئون ويٺو آهيان تنهنجي انتظار ۾ گهر تون اچ ته پوء هتي ماني ماني کايون ٿا الله خير ڪري. ها ٺيڪ آهي ٺيڪ آهي اچ خدا حافظ. ٽيم ٿي ويو آهي هاڻي اچڻ وارو هوندو. اچي ويو. وعليڪم السلام خوشي خير تيار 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 ويو ويو سائين ويو سائين. وينداسين وينداسين لازمي گهرايو ته وينداسين ٻيو ٻڌاء تيار آهين. خير خير وڏو ٿي ويو آهين. ها يار هاڻ ظاهري ڳالهه آهي هاڻ وڏا ٿي ويا آهيون هاڻ. ڇا کائيندو آهين تون؟ ها؟ ڇا کائيندو آهين؟ چانور ڪڻڪ ٻئي گڏ کائيندو آهيان. چانور ڪڻڪ ٻئي گڏ کائيندو آهيان. اڇا چانورن جي ماني ۽ برياني؟ برياني چانور جي ماني. اڇا پنهنجو ڇا چون ته پڻهين ماڻهين تيار هئا؟ بابا مان تيار مست مزي ۾. ها ها تون ٻڌاء تيار آهين ٻيو ٻڌاء خوش لڳو پئين نه نه ڇا حالات تمهارا خراب لڳي پيا. نه سڀ ڪجهه سيٽ آهي. ها سڀ اوڪي لڳا پيا آهيون مست لڳا پيا آهيون بس رمضان جو مهينو هلي پيو. ها اهو آهي. ويٺا آهيون گهرن ۾ ماٺ ڪريو. اڄ ڪيئن ياد ڪيو نه ته ياد ياد يار اڄ اچي وئي نه اڄ ياد اچي وئي نه تنهنجي. کاڌي ٽيم تي ياد ئي ڪونه ڪري اڄ الائي ڪيئن ياد اڄ اچي وئي نه هاڻي ڪنهن ڪنهن ٽيم تي اچي ويندي آهي ماڻهو کي. ها اهو ڳالهه آهي ڪنهن ڪنهن ٽيم ايندي آهي پر مون کي ته ياد اٿئي پوء تون گهرائين ڪونه پوء ايندو ڪونه. گهرائڻ مون آئون اصل ۾ مون وٽ بيلنس ڪونه هوندو هو. اڇا نه مس ڪال ڏيان پڄي وڃان آئون پر مس ڪال تي پڄي ويندو آهيان. نه ڀائي مون واري فون ۾ ڪوڙيون مس ڪالون به ڪونه ٿيون وڃن. تنهنجا حالات مون کان ٿورا تنگ لڳا پيا. مس ڪالون سڀ آئون اڳ ۾ ئي ڏئي چڪو آهيان ماڻهن کي. اڇا صحيح ٻيو ٻڌاء تيار آهين؟ ٻيو جان تورو ڪيئن پيو هلي؟ جان اهڙو پيو هلي باقي کنگهه يار ٿي پئي آهي چيان ٿو ڊاڪٽر کي ڏيکاريان پر ڊاڪٽر جي لاء پئسو ڪونهي. تڏهن توکي ياد ڪيو اڄ. ۽ ٻيو تون ٻڌاء تيار آهين خوش بس الله جو شڪر رب جو شڪر. مونکي لڳي ٿو توکي تو وٽ به پئسا ڪونهي 50 کن جيڪو وار ٺاراهين ٿو. ها يار خرچ آهي معنيٰ ڳالهه اهو آهي نه حجام ڪو لڳي پئي عيد حجام تي وڏي رش آهي حجامن تي حجام هلي نه حجام جي دڪان تي. وڏو مال واري جيڪو حجام وٽ وڃي نه. يار سوچان پيو پر هو هاڻ ڪٿي هٿ ڪريون ڳوليون پوء هاڻ مون سان گڏ تون به آهين. نه نه آئون ته ماشاءالله آئون سڀاڻي ڏسان وار ڪٽايان وڃي ڏاڙهي به ڪٽايان. اي بابا وڏي رش لڳي پئي آهي. رش ته هاڻي ڪٽائڻ نه پوندا پر عيد لڳي پئي آهي بتا. وار معنيٰ وار وڏا ٿي ويا آهن مون سان گڏ تون به ٿي ته پوء هلون ٻئي گڏجي هلون حجام کي. نه وار وار صحيح آهن لڳو ته ڦڻي ٿوري ڪونه ڏني آهي. ٻيو سڀ خير لڳو پيو آهي ٻيو تون ڏي خبر تنهنجي ڪهڙي خدمت ڪيون تون ڇا کائيندين ڇا پيئندين ڇا لائيندين. ڏس نه لائيندو ماڻهو ڪڏهن آهي جڏهن کائيندو آهي کاڌو ڪونهي لائيندو ته ڪٿان هاڻ ڪر نه کايون پيون ڪجهه ڪونه گرمي لڳي پئي آهي اڃ لڳي آهي مونکي يار. اڃ لڳي پاڻي پاڻي پيئون پاڻي ٻاڻي هجي ماڻهو ٿورو ها پاڻي جي ڪهڙي خدمت ڪيون. خدمت گهر پنهنجي ۾ ڇا ڇا پيل آهي. گهر پنهنجي ۾ ماشاء الله سڀ ڪجهه هوندو آهي پر اڄ ڪونهي. اڄ ڪونهي. اڄ ڪونهي اڄ پاڻي هوندو پنهنجي گهر ۾. پاڻي ڀلا ڪر پاڻي گرمي پاڻي پاڻي پيندو آهين ڇا تون؟ نه نه آئون پيٽرول پيندو آهيان. پاڻي پاڻي پيندو آهيان يار. يار پاڻي تون ڪهڙو پاڻي پيندو آهين؟ هاڻ ڇا پاڻي ڪهڙو هوندو پاڻي پاڻي هوندو پاڻي پيئندا آهيون سڀ يار. بابا پاڻي گرم پاڻي هوندو آهي ٿڌو پاڻي هوندو آهي نارمل پاڻي هوندو آهي. ٿڌو پاڻي پيار ٿڌو پاڻي پيار. ٿڌو پاڻي ڪهڙو ٿڌو پاڻي هجي معنيٰ زياده هجي يا نارمل هجي. ٿڌو پاڻي آهي ته گهر ۾ پيل. ٿڌو پاڻي ماشاءالله پيل. اهو ئي کڻي ڏي اهو ئي کڻي ڏي بابا کڻي پاڻي يار. پر اهو زياده ٿڌو آهي اهو. زياده کڻي ڏي زياده کڻي ڏي. زياده هجي منهن پچي پوندو. يا بابا نارمل کڻي نارمل. نارمل ته پوء هاڻ انهي جي لاء وري منرل واٽر وٺڻي پوندي. اڙي پاڻي پيار يار تون ڳالهيون ويليون ٻڌائي پاڻي پيار يار. پاڻي ٺيڪ آهي تنهنجي لاء پاڻي جام ٺيڪ آهي هاڻي توکي پاڻي ڪولر وارو کپي؟ ها ڪولر جو ڀلا ڀري ڏي. مٽ به آهي مٽ جو. نه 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 بابا نه. گهڙو به آهي هڪڙو سو انهي جو به سوچي وٺ. ڪولر جو آڻ ڀلا ڪولر جو پاڻي ميان. ڪولر اسان وٽ ٻه آهن ٺيڪ آهي هڪڙو ڪارو آهي هڪڙو ڳاڙهو آهي. ڳاڙهي ۾، ڳاڙهي ۾. سٺو پاڻي اهو پياري پر هاڻ مهمان کي ذليل پيو ڪرين يار. نه نه مهمان تون ذليل يار تون ڪيئن پيو مهمان ئي اسان جو. ٽرائي ڪري هاڻ پاڻي يار پاڻي پاڻي. بابا پاڻي توکي بلڪل ملندو تون ٻڌاء مونکي توکي هيڊي ڪولر جو پاڻي کپي يا ڪاري ڪولر جو؟ خبر ڪهڙو پاڻي خبر ڪونهي جيڪو سٺو پاڻي اهو پيار. بابا هاڻ هيڊي ڪولر ۾ برف آهي ته پاڻي ڪونهي ڪاري ۾ پاڻي آهي ته برف ڪونهي. پاڻي ٻنهي ۾ ڪونهي. پاڻي ڪاري ۾ آهي ته برف ڪونهي ۽ هيڊي ۾ برف آهي ته پاڻي ڪونهي. هاڻ ماري ڇڏيو. پوء هاڻ ڪيئن پيئنداسين پاڻي ڪيئن پيئنداسين هاڻ. تنهنجا گهر ويجها آهن مين سان؟ گهر ته ويجها آهن هتي رهون ٿا ظاهري ڳالهه آهي پنهنجي ڀت ڀت سان گڏي پئي آهي گهر ته ويجها آهن تون گهرائي تڏهن آيو آهيان تو وٽ آئون. ته به هاڻي ته تنهنجا لک ٿورا پوء ٻي تنهنجي ڪهڙي خدمت ڪيون. اي پهرين پاڻي ته پيار. پاڻي پياري بس مور ٻڌائي جي هاڻي ٻي خدمت ڪئي. پاڻي پوء پيئبو آهي تون پهرين ماني ۾ تون ڇا کائيندين مونکي اهو ته ٻڌاء. ماني ۾ سٺي ڪو شيء هجي معنيٰ معنيٰ وي آء پي شيء هجي معنيٰ ڏنڊو ٿي وڃان گهر. اهڙي شيء هينئر رمضان ۾ ڪٿي ملندي؟ آسرو گهٽ آهي اهڙي شيء جو. آسرو مون کي به ڪونه هو پر مون وٽ ڳالهه ڪري ڇڏي آسرو ڪونه مون کي معنيٰ. ٻيو تنهنجي ڪهڙي خدمت ڪيان؟ خدمت يار مون کي مزو ڪونه ٿي ڏي خدمت وري. نه ڏيندي مزو ڏيندي اڳيان وڌ تون مزو. يار پاڻي پيار بس آئون بس نٿو کايان ٻي شيء پاڻي ٿو پيار وڃان گهر پنهنجي بس اڃ لڳي آهي گرمي لڳي پئي آهي. پاڻي اي ابا هليا هليا. ڀائي جڏهن توهان لعنتي لعنتي تون هن جهڙو ڪونهي لعنتي ڀيا بڇڙا. ڇورا لوسي ڀلا مون کان بنا پڇي تون پاڻي ڀري آيو. پاڻي ڪري لعنتي ڀيا لعنتي اڙي اهڙا اولاد هوندا آهن تون کان ٿوري ڄٽ جاهل چريا. مون تي ويو اخلاقي آ منهنجو مون تي ويو. سڃاڻان توکي آئون. ڪڏهن ڇورو چڪري به مون کان بنا پڇي به پاڻي ڀري آيو ان جي لاء. پاڻي ڪهڙو پيئندا آهيو اوهان؟ پاڻي هو ڇورو آئون ڀيان ڪو ڪتي کي ڏنو اهو ڀري آيو الائي ڇا. پاڻي يار هي آهي ڇا اندر پاڻي ۾؟ چي ڪتي جا وار پيا آهن ڇورو ڀلا ڪتي وارو پاڻي ڀري آيو اهي. او اوهان جي گهر اچي ڦاسي ويو اٿئون. معاف ڪجو ڀائي ڪتي وارو پاڻي پياريو ٿي. اصل ۾ چيو به مون چيو به مون توکي ٻڌو پاڻي اسان وٽ مزي وارو ڪونه هوندو آهي. اوهان ڇا پيئندا آهيو؟ ڪتي وارو پاڻي پيئندا آهيو؟ نه نه اسين ڪتي وارو ڪونه ڪتو اسان وارو پاڻي پيئندو آهي. يار مون کي پاڻي مان ڪتي وارو پياريو يار پوء هاڻ. يار هو ڇوڪرو مون وارو ڀري ويو مون کي ڪهڙي خبر تون ڪتي وارو پاڻي ۽ تون به پاڻي ۾ وڃي ٻئي هٿ وجهه نه ته ٻي تنهنجي ڪهڙي خدمت ڪيان ويهه نه پٽ ويهه ويهه. خدمت ڇا هي آهي ڇا هن جي؟ نه هيڏانهن بس هڪڙو آهي بس ڇڏ ڳالهه سسٽم ٿورو آهي. پنهنجو منهن ٽرڪ ۾ به ڏسين ڇا؟ هتان منهن توکي نظر اچي منهنجو ٺيڪ آهي هتان منهن نظر اچي نه تنهنجو مون کي. هاڻ سمجهي سگهين ٿو. اها ڳالهه تون ڇڏي ڏي ٻي تنهنجي ڪهڙي خدمت بابا خدمت ڪو آئون وڃان گهر يار. ويهه پٽ ويهه هلي تون ڪا شيء ڪونهي کاڌي هي ته منهنجو ڇوڪرو مون وارو پاڻي ڀري اهو به ڪتي جو. يار ڪتن وارو پاڻي پياريو هاڻ مهمان عزت ڪري پيو يار هاڻ سٺو ٻڌو کارائي ڀلا کاڌو باڌو کارائي ڀلا هاڻ. کاڌو بابا جام جام کاڌو هاڻ تون هيئن ڪر پنهنجو ڇا گهرايان ڇا گهرايان مرغي گهرايون. ها بس مرغي سٺي آهي مرغي مرغي يار هينئر معنيٰ خطرو پيو هلي مرغين ۾ عمران خان چيو پيو مرغيون نه وٺو. ڇو ري مرغي وري ڇا آهي؟ پاڏو پاڏي جو گوشت هلي ويندو ني. ها پاڏو وڌيڪ يار ظاهري ڳالهه پاڏي هو طاقت واري شيء آهي پر هينئر رمضان ۾ پاڏو ڪوهن ئي ڪونه ٿا ماڻهو ملڻ ئي مشڪل آهي ڇيلو ڇيلي جو. ها ها ڇيلو ته هاڻ ون نمبر گوشت آهي. ڇيلو توکي خبر آهي ڇيلي جو گوشت نه بدين ۾ ڪنهن به جڳهه تي ڪونه ٿو ملي هينئر. نه ته آئون وٺي ڪونه اچان. نه يار پوء آئون وڃان گهر پوء نٿو ملي وڃون ٿا گهر يار. بابا ٻي تنهنجي آئون ڪهڙي خدمت ڪيان. گهر ته وڃي ماني ڏسان گهر مون وڃو آئون وڃان وري دانش ڏانهن ته معنيٰ وي آء پي دعوت باوت ڪندو ماني ۾ کارائيندو تون ته پاڻ ئي ڪونه پياريندين. او ڏي اگر ماني ٻاني کارائي يار ماني ڀلا ڏي آئون تنهنجي آسري آئون ڪنهن گهران ماني ڪونه کائي يار هاڻي. بابا ماني يار توکان ماني مٿي آهي ڇا مون کي. اري ماني ويو کڻ ماني گهران. اي ابا ماني توکي بلڪل ملندي پر هينئر ڪونهي. پوء هينئر ڪونهي پوء ڪڏهن ماني ٿيندي يار ماني هوندي گهر پر راتو ڪي پيل هوندي ڏس ڪو هوندي. پوء ماني توکي ملي تون روئين ڇو پيو. يار بک لڳي آهي نه گهران ماني ڪونه کائي آهيان يار هاڻ وري هاڻ مري ويو زال موري گهر ۾ مان رکندي به ڪونه هاڻي آئون چيو وڃان دانش جي دعوت لڳي پئي آهي هتي ماني ڪونه کارائين گهر ماني ڪونه ملندي پوء مري ويا روزو لڳو پيو آهي. تون گهران ماني ڪونه کائي آيو. ها هاڻي آئون تنهنجي آسري ڀڳو آهيان الا. بابا لک جي آئون ڏسان ٿو ڪو هجي ته وڃي کڻي ٿو اچان آئون تون هيڏي مون کي اچي خوار ڪيو انهي تي. هاڻ آئون وڏي وڏي ڳالهيون پيو ڪرين فون تي گهرائي گهرائي پيو آئون مٿي وري بيزتي پيو ڪرين ڇا پيو ڪرين.